اهلا وسهلا كنتمنى تكونوا بخير وعلى خير نتوما كتفرجوا في هذا الفيديو ديال اليوم. Bonjour à toutes et à tous, j'espère que vous allez bien. Aujourd'hui je vais vous présenter un feuilleté d'épinards qui était très délicieux. اليوم غادي ندير معكم واحد الفطيره ديال السبانخ وبلا بات فيلو سهله في التحضير كتوجد فيت في. كنتمنى تبقاو معايا حتى لاخر الفيديو باش ندوزو لي زانغريديون tout de suite. Alors, pour les ingrédients, voilà, bien évidemment besoin des épinards. Vous pouvez bien sûr utiliser des épinards fraîches. Je ne les ai pas surgelés. Moi, je vous cache pas, j'utilise toujours les épinards surgelés. انا عندي هنايا سبانخ مجمدين، ديما كنستعملهم مذاق ديالهم زوين صراحه، هكذا مجمدين كيجي مذاق ديالهم رائع وسهلين في الخدمه. لا بات فيلو بيان سور، عندنا هنا الورقه ديال الفيلو، كما يمكن لكم بطبيعه الحال ديروها فاسيلمون بالعجينه ديال المسمن. ان شاء الله غادي نديرها معكم بالعجين ديال المسمن، كتجي رائعه حتى هي. Et j'ai 100 g de gruyère râpée, 100 g de fromage محكوك. J'ai 100 g de viande hachée, juste pour le goût. On n'a pas besoin de viande hachée, vous pouvez facilement utiliser un cube de viande hachée ou bien واحد الدامة ديال de viande، الدامة ديال اللحم غير على الذوق، كتجي فيها الذوق زوين ديال اللحم. انا عندي شويه ديال الكفته، استعملت شويه ديال الكفته غير على حسب لوغو، ماشي بزز، ماشي ضروري، نتوما احرار ديروها ولا ما ديروهاش، غير فاكولتاتيف. فوالا جي اون بول دو موتزاريلا، عندي واحد الكره ديال الفرماج موتزاريلا، جي ان اونيون كوبي اون بوتي دي، واحد البصله مقطعه مكعبات صغيره، جوج فصوص ديال الثومه كبار، دو غوس داي، بوافر، سيل اي ان بتي بو دو بابريكا، البزار والملحه وبيان سور شويه ديال التحميره وبابريكا ولا فلفل احمر كما بغيتو. Et bien sûr, on va avoir besoin de la matière grasse. J'ai de mascarpone, vous pouvez utiliser facilement la crème fraîche épaisse ou bien fromage blanc. عندي هنايا ماسكاربون، تقدروا تستعملوها فرماج البيض ولا لا كريم فريش ثقيله. جي ان بتي بو دو كريم فريش ليكيد، ليكيفالون دو 10 سنتيلتر دو كريم فريش ليكيد، واحد 10 سنتيلتر ديال الكريمه سائله، اي لو بور جوست بور لو فويتاج دو نوتر بات فيلو، والزبده اللي غادي ندوبو على باش نديرو الفويتاج ديال لا بات فيلو ديالنا. والمول بيان سور غادي نستعمل المول اللي يكون داير، يا اما هذا ديال الحديد عادي ولا ديال الزاج ولا اللي عندكم تقدروا تستعملوه، ما عندناش حتى شي مشكل. Voilà, on va passer tout de suite à la préparation sur un feu doux فوق عافيه مهيله. كنوضع زيت المائده وزيت الزيتون كما العاده. sur feu doux je mets une poêle, un petit peu d'huile d'olive, un petit peu d'huile de table, et je rajoute
صافي من بعد ملي كيتشحر هذاك الكفته مزيان غادي نزيد هذوك لي زيبينار ديالي وغادي نخليهم يطيبوا. هما راه اصلا طايبين، غنخليهم يتشحروا مزيان حتى يشربوا هذاك حتى مبقاش فيهم كاع الماء نهائيا، يكونوا ناشفين. ونتلاقاو من بعد. يلا خليكم معايا ما تمشيو فين. فوالا دابا من بعد ما تشحرات هذيك الكفته ديالي من الكفته ولي زيبينار مزيان، دروك غادي نخليها حتى من بعد عاد غادي نزيد عليها الفرماج كريير والفرماج موتزاريلا. ما غاديش نزيدهم دابا، نخليها مازال تغرف مزيان ما بقاش فيها الماء نهائيا. Je la laisser encore un petit peu sur un feu doux bien sûr et je vais la laisser jusqu'à qu'il refroidit complètement. Et après je vais rajouter le gruyère qu'on va envoyer sur la vidéo et le fromage mozzarella. Et c'est bon, mon appareil est prêt à l'emploi. On va passer tout de suite à la préparation ou bien à la pour faire notre feuilleté aux épinards. دابا غادي ندوزو معكم باش نديرو الطريقه ديال هاد الفطيره اللي كتجي على شكل حلزوني. على الزبنه صراحه كتجي سهله مزيان، غير الا كنتو تبعتو لي زيتاب بحال هكا غادي تجيكم سهله. فوالا فوالا في هذه المرحله من بعد ما بدات ليا لاصوص تاع لي زيبينار ولا ديك لاباري تاع لي زيبينار تماما. دابا ما نكونش نستعملوها هي سخونه، امبوسيبل نستعملوها هي بارده تماما. دابا غادي نوجد واحد البيضه. On va avoir besoin d'un œuf en entier et du beurre fondu et un petit peu de sésame noir ou bien un petit peu de sésame normal comme vous voulez juste pour la déco. انا هنايا عندي زنجلان الكحل باش نديكوريها من الفوق. صافي غادي نستمر على هكا. غادي نحل دابا هاد الباط فيلو. هي راه سهله في لومبلوا، هي غير كتقطع شي شويه ولكن ماشي مشكل، غير حاولوا عليها بشويه بشويه ودائما بالمساعده ديال الزبده دايبه كتقدروا تخدموا بها فاسيلمون. N'hésitez pas à bien mettre mettre de beurre fondu, ça aide vraiment à manipuler la pâte filo. Voilà. انا غادي نسقيها مزيان مع ديك الزبده وغادي نستعمل جوج ورقات وغادي نخليكم مع التتمه ديال الفيديو باش تشوفوا الطريقه ديال طي ديال هاد الفطيره ديال لي زيبينار ونتلاقاو من بعد.
Voilà, بعد ما ساليت رانا غادي ندهنها مزيان مع ديك الزبده. Je vais ajouter beaucoup de beurre fondu. C'est la chose qui va aider pour avoir une face bien croustillante. وغادي ندير ليها ندهنها بالبيض بيضه كامله كما قلت لكم باش تلمع. Et je vais aussi la pâte déjeuner d'œuf en entier et un petit peu de grain de sésame ou bien du sésame normal juste pour la finition. Et je vais enfourner à 180 degrés pendant 25 minutes. Et on se voit tout de suite. Et voilà, après 25 minutes de cuisson exactement, c'est bon. Mon feuilletage aux épinards est prêt et cuit et ça sent super bon. صراحة الريحة ديالو كتجي زوينة، ريحة الزبدة في الكوزينة الدار كلها داير جات زوينة صراحة. هاد الفطيرة هادي كنتمنى تجربوها، وصراحة ما فيها حتى شي حاجة، ما كنشوفش فيها شي حاجة زعما لي اكسيسي ولا شي حاجة غالية صراحة. والدراري الصغار كياكلوها، انا كنأكد لكم بلي كياكلوها لانه هذاك الفرماج اللي زدنا فيها بزايد ولا كريم فريش كتغطي كاريمون المذاق ديال لي زيبينار. Non, je vous rassure, ne vous inquiétez pas, bah, les enfants mangent ce genre de feuilletage, vous inquiétez pas. C'est une pâte feuilletée aux épinards avec du beurre, avec de la crème fraîche et de la mozzarella. En fait, ça cache un petit peu le goût des épinards. Du coup, moi en tout cas, personnellement, mes enfants, ils aiment bien ce genre de dîner parce que c'était notre dîner aujourd'hui. Voilà, je vais vous couper un petit morceau pour voir c'est comment l'intérieur. En fait, vraiment, l'effet de la faire comme ça en spirale, ça donne un petit côté. Franchement, c'était rigolo, c'était beau, joli. En fait, visuellement, c'était joli. C'était bon au niveau du goût aussi. كانت زوينه هاد الفطيره هذه، جات زوينه صراحه، انا عجبتني. فوالا جات زوينه الشكل ديالها. كنقدروا ناخذوها هكذا غير بيدينا ناكلوها هكا، كناكلوها على شكل دي بودان هكذا، ولا فوالا كل واحد يستمتع بها كما بغى. كنتمنى تكون لا فيديو ديال اليوم عجبتكم وديروها في داركم كما العاده. ما تديوش عليا، راه هادي 2 الصباح وانا كندير لكم لو مونتاج غير يعني راه كيتسدوا كيتحلوا وحدهم، ما عرفتش شنو كنقول. مي بون ما بغيتش ندير نتعطل مازال اكثر من هكا. ندير معكم فيديو على الاقل مره في السيمانه. المشاغل ديال الحياه، المشاغل ديال الدنيا راه كتدي كل واحد. دوكو فوالا قلت نتقاسم معكم العشاء ديالنا ديال اليوم، وكنتمنى يعجبكم. وما تيزيتيوش تجربوها في داركم وترجعوا عليا في لي كومونتير كوم دابيتود. ما تنساوش ليا لي بيتي بوس likez la vidéo, partagez-la avec vos amis, abonnez-vous si vous n'êtes pas encore abonné. Je vous fais un grand bisou, je vous dis merci beaucoup, merci pour tout et je vous souhaite une agréable soirée et à très bientôt. Salam alaikum.